کاڌي. ها ٿي. اڄ آئون انهن کي سيکاريان ٿي ته وڃڻي جيڪا هي ٺاهبي آهي نه پٽي يا ڪيئن هڻبي آهي. هاڻي تون ائين نه چئجانء انهن کي توکان وڌيڪ خبر آهي. ائين نه چئجانء. مران ٿي سوپاري ڦاسي پئي. چيم نه سوپاريون نه کا، نه کا سوپاريون. تون هي گوڏ جي ڪپڙي کي ڪرين ڇا ٿي پئي؟ اڙي گوڏ جو ڪپڙو ڪونهي، نئين ڊزائين نئين فيشن جي پوتي آ. هاڻ تون مونکي ڇڏ ته انهن کي ٻڌايان ڀلا. هڪڙو ڪم آئون ڪيان ڪانه وري ڪران ٿي ته وري تون مشڪري ٿي وجهين. تون هن کي ڪيئن ڪندين؟ هين ڪري بيهه بيهه مونکي ڳالهه ٻڌائڻ مونکي ڳالهه هي ته پري ڪر. ڏس هي آهي نه. ها. پوء تون هن کي هن ۾ سمهاري پورينديس. نه نه چري آهين هن کي ائين ڪونه ڪندس. هن جون ٺاهي پٽيون. ها. پوء هتان ئي سائيڊ سان هڻندس. هتان خالي سائيڊ سان. معنيٰ بند ڪندي لاڪ. هتان هي ها هي ڏس اڊڙي پيو نه هتان هي هي معنيٰ سڄي ڀڄي پوندي ته پاڻ هن کي هتان کان هيئن هڻنداسين نه ته هي صحيح ٿي ويندي مضبوط ٿي ويندي ۽ سهڻي به لڳندي. ته هاڻ تون وڃي چانهه ڪر ته منهنجو دماغ ڪم ڪري چانهه پيان. تون وڃي پنهنجو ڪم ڪر هاڻ مون کي ٺاهڻ ڏي. اڙي ڪيئن به. مطلب معنيٰ هي وري هي هي ته کٽي ويو. پوء وري ماڻهو هتان هڻندو نه ٽڪرو ملائيندو. پوء هتي به هڻندي. الله اڪبر هي ڇو تون وڃ هتان تون مون کي منهنجي ڪم تي ڇڏي ڏي. ڍيري ته ميچ وٺي آ. اڙي ها مون ڍيري ڍيري مون توکي چيو ڳاڙهي ڍيري آهي تو چيو نه نه ته امان چيو ماٽ ڪري ٺاهه. ڍيري جو سينٽر کولي ويٺي آهي ڇا تنهنجي لاء ڳاڙهي رنگ جي ڍيري رکان. خير آ ڳاڙهي ڪونهي ته ڀلا ٻئي رنگ جي آهي. تون مٿو نه هڻ مون سان هاڻ مون کي چانهه ٺاهڻ ڏي. مون هن ۾ جيڪا آهي ٻئي رنگ جي ڍيري هنئي آ اگر توهان ڏي ڳاڙهي ڍيري آهي مطلب ميچ ڪپڙي تي آهي ته توهان اها لڳائي ٿا سگهو. پهرين هن کي ٺاهينداسين پٽيون هن جون ماپ ڪري ته پاڻ کي ڪيتريون پٽيون کپن ڪيتري حساب سان پاڻ کي کپي. هي ڊگهي ڪري هڻاسين هيئن سٺي لڳندي. هاڻي هن جون ٺاهينداسين پٽيون هيئن ڪري ڪيتري حساب سان هيتري هيتري پٽي کپي جو هتان هي صحيح ٿي وڃي ٿوري هن کان وڏي. هيتريون پٽيون هاڻي آئون هن کي ڪٽيان ٿي. هن جون پٽيون هيئن ٺاهي هن ۾ ٿورو ڇيتور آهي هن جو کير آهي. وري هتان ڪٽي پٽيون برابر ٺاهڻيون آهن. ڪيا نه نه اڃا 1000 ٻڌا آهي. مون هاڻي هن جون ٺاهي ڇڏيون پٽيون. وڊيو به ڀريندي پئي آهيان وڃڻي به ٺاهيندي پئي آهيان وڊيو به ڀريندي پئي آهيان. هي پٽي هڪڙي کٽندي ته ان لاء پاڻ هن کي ٻي پٽي ملائينداسين هن ۾ هيئن ڪري هتان هاڻ هتان آئون هتان هن کي منهنجي پويان جيڪا هلي پئي ڪچهري ان کي ڌيان نه ڏجو توهان منهنجي ڳالهه تي ڌيان ڏجو. وائس وائس مون کي ائين اچي ڪونه ٿي آئون وڏي ايڊيٽر ڪونه آهيان. ڳالهه ٻڌائي هن کي ڇڏي ڏيو اها ته فالتو ٿي ڳالهائي تون ماٺ ڪري چانهه ڪاڙهه. هتان سبنداسين مون ڏي ڳاڙهي ڍيري ڪونه هئي مون هي استعمال ڪئي آهي توهان مهرباني ڪري ميچ استعمال جيڪو آهي ڪجو ته سٺي لڳندي چلو توهان هن کي سبان ٿي هاڻ. ها the ٻيو خير آ. الاهي ماڻهن کي ته هوندي خبر پر جنهن کي ناهي خبر آئون انهن کي ٻڌايان پئي. ڇا؟ ها مون کي ميڊل ڏيو بوتلون بوتلون ڀران ٿي منهنجي ڪير گهر ۾ نڪي نٿو ڪري. ايڏي محنت سان هڪڙي آئون ٺاهيان پئي هي ڏسو. ٻيو گرمي ۾ هي ڳنڍ اچي وئي. منهنجي ڀيڻ چوندي آ ته هي معنيٰ ايندي نه ڳنڍ پوء هن جي حياتي وڏي آ. تون ڀرڻ ڏيندي ڪڏهن؟ هي پٽي جيڪو آهي ٺهي وئي هاڻ آئون توهان کي هڻي ڏيکاريان ٿي. وڃڻي کي وڃڻي کي ائين ڇڏينداسين ته وڃڻي سڄي خراب ٿي ويندي. بابي نه ختم ٿي وئي ٺيڪ آهي هتان هي هڻبو پهرين اسين هڻون ٿا هي جيڪو آهي مٿيون پاسو ان کي امان هن کي هتان کان لڳائي ڇڏيانس چا رڳو سائيڊ هڻانس. لائي ٻائي اسان کي وڻي ڪونه اسين لائي اسين کائون ڪونه ٿا. امان چئي ٿي وڃي لائي کائو، منهنجو لائي ڪير ٿو کائي؟ ها لائي ڪير ٿو ٺاهي؟ هڪڙي جي ڪري مون نيٽ تي ڏسي هو هوندي آهي نه کاڄن واري لائي، اها مون ٺاهي، سٺي به ٺهي هئي، کائڻ ۾ به سٺي هئي. ها اها ته ويچاري مزوري ڪندي آهي، پر مون نيٽ تي مطلب ڏسي شوق سان ٺاهي، پر هو جيڪا کائڻ پيئڻ ۾ مطلب سٺي ٿي، پر وري ڳري وئي. هو مون ٺاهي کاڄن واري نيٽ تي ڏسي. هاڻ هي جيڪو آهي ڪپڙو، اسين هن کي هيئن ڪنداسين، ٺيڪ آهي، ۽ پويان به هن کي ائين ئي ڪنداسين، پوء هن کي گڏ سبنداسين. تان هن کي سبان ٿي، پوء وري توهان کي ڏيکاريان ٿي. هاڻ مون هتان هن کي سج لاٿو آ بٺي. هاڻي ته وڊيو ته ٺاهڻ ڏي. تو ته مونکي جواب ڏئي ڇڏيو نه. هي پنو پٽي ۽ سر مغز واري هڻان توکي. مونکي هڻ ته پوء وڊيو ڪر ڀريندئي. ها، منهنجو مٿو ڦاڙيندئي. ان لاء مونکي ڇڏيو ويٺي آهين، رعايت ڪيو ويٺي. سري ته ماريو آ مونکي، نه ته توکي گهڻا ڏينهن هلائي ڇڏيو هان. ها ٺهيا، پوء هلائجي جڏهن 1 لک سبسڪرائبر ٿي وڃن نه، پوء ڀلي مونکي هلائجان. صحيح آ. سبسڪرائبر 1 لک انشاء الله ٿي ويندا، اهو مونکي يقين آهي، پر هنن کي چئو ته ٽڪ ٽاڪ ته 1 لک ڪن. اسان 1 ملين لائڪ ڏٺا، ايڏو مزو آيو اسان کي. منهنجو هن تي 1 ملين ٿي ويندا، ٿي ويندا، انشاء الله ٿي ويندا. منهنجو 1 ملين لائڪ وارو اهو ٽڪرو ڪٽي وري وچ ۾ هڻي ڇڏيا، هتي هڻي ڇڏيا. ٿيندو انشاء الله. وري منهنجي فالوورس ۾ هڻي ڇڏيا. دير ڪونهي هاڻ. باقي گهڻا کپن؟ گهڻا آهن؟ 83 آهن، اڃا گهڻا کپن؟ مونکي ته حساب ۾ ڪرڻ ڪونه ٿو اچي. تون وڃي ڪم ڪر پنهنجو، مونکي ڪرڻ ڏي پنهنجو. وڃي ٿام هل هل. اڃا 7 10 17. هل هل ٿام هل هل. اڃا 17,000. هيڏا مونکي آئون هڪڙو ڪم ٿي ڪيان، آ پنهنجي مائٽن مٽن کي فون ڪري چوان ٿي ته فيڪ اڪائونٽ ٺاهيو. مائٽن کي ٿي، مائٽ سڙيو ٿا مرن ۽ تون وري مائٽن جي کي ٿي چوين. ڳالهه ته ٻڌ. مائٽن کي اندر ۾ باهه. 100 100 روپيا باسي ٿي. ها، لک روپيا به ڏيندي نه، پوء به اهو سبسڪرائب ڪونه ڪندا. ڪونه ڪندا، هو چوندا ڀلي ٿي پوئتي هجن ته صحيح آ. ها، الله پناهه ڏي پوئتي هجن پاڻ ٿي نه، نه ڇو ٿي پوئتي؟ پوئتي ٿيندا ته وري اسان سان سڙندو ڪير؟ ڀلي اسان سان گڏ ئي اچن. وٺ جذبات نه ڪڍ، نه ڪو منهنجا ڪڍ، ۽ تون وڃي پنهنجو ڪم ڪر. ٺهيو ٺهيو، تون ته ته مون هتان سبي ڇڏيو. ادي ته مون کي وڊيو ئي نٿي ٺاهڻ ڏي، آرٽسٽ ئي مون کي ٿيڻ نٿي ڏي. اسان کي پنهنجا اڪائونٽ مينشن سوئي منهنجي ڪيڏانهن وئي؟ اسان کي پنهنجا اڪائونٽ مينشن ڪيو، نه ته سٺو ڪونه ٿيندو. سوئي ته لڳي پئي آ، آئون سوئي پئي ڳوليان. عقل ڏسو منهنجو، هن ڇوڪري ته بتيون منجهائي ڇڏيون. هيڏا ڳالهه ٻڌ منهنجي، تون ها ٻڌاء. گهڙي اها ٽرڙ پائي منهنجي سامهون نه ڪندي ڪر، آئون هتان مڪ هڻندي چئين، ڦرندي ويندي ڦرندي ويندي وڃي. ٺهيو ٺهيو، هڻجان مڪ ڀلي، تون مون کي پهرين وڊيو ورڻ ڏي، پوء جيڪو کپنئي، جيڪا وڻنئي، پوء مون سان اها تون ڪجان، صحيح آ؟ توهان ڏسو هن ڇوڪري ۾ ڪيڏو صبر آ، ڪيڏي ٿي آئون بيعزتي ڪيانس، پر پوء به مون سان عزت سان ٿي ڳالهائي. توهان انهي ڪري هڪڙو لائيڪ هڪڙو فالو ته لازمي ڪجو. ها شاباش، 100 سالن کان پوء ڪا ڀلي ڳالهه ڪئي اٿئي، 100 سالن کان پوء. ها سڀ مون ڪوڙ ڳالهايو آ، ٺيڪ آ؟ ويورن سڀ ٻڌندا، پاڻ سبسڪرائب ڪندا ۽ ان کان پوء آئون توکي موچڙا هڻندس، ٺيڪ آ؟ ها ڏسو حالت ڏسو وڏي ڀيڻ. ڇا لاڪ ڪونه ڪيو؟ هاڻ اسين هن کان سبيون ٿا، وري آئون هن کي جيڪو آهي سبي توهان کي ڏيکاريان ٿي. منهنجي گهر جي ڀاتين کي به پڌرائي ڇڏيان. ها. ها ڇا پئي چئي؟ مون چيو منهنجي گهر جي ڀاتين کي ٻڌرائي ڇڏيان. پڇ ڇو؟ ڇو؟ ڇو ٿي؟ ٿي سڀ ڪو ڀڄيو وڃي ٻاهر. اڙي ها، اها ڳالهه ڏاڍي ڏکي ٿي لڳي. وري ڳولي ني پيالو هٿ ۾ کڻي ٿي. هو وڙهندا چانهه تي، ڇا لاء دير ڪئي اٿو، فلاڻو فلاڻو. ۽ چانهه رکندا ته ڀڄي ويندا. پوء غائب ٿي ويندا. امان چوندي آهي گئون ٿي ويا. ڇوڪري کي هٿ ڪري ڏس ڪيڏانهن ويو. هاڻ هي سڄو پاسو هن جو لڳي ويو آهي. هاڻ وري ٻيو ڪپڙو جيڪو پاڻ ٺاهيوسين، هاڻ هڻون ٿا هن سائيڊ، هن پاسي، هن سائيڊ. مطلب ٻه طريقا لڳن ٿا، هڪڙو ته سمپل هي لڳندو آهي، ٺيڪ آهي، ٻيو وري جيڪو آهي جهالر لڳندي آهي، سڌو ڪري پوء هي ڪري هي وانگر ماڻهو هڻندا آهن، هي ڊزائن ڪري هي. اها به آئون توهان کي ڏيکاريندس، پر هي حالي في الحال آئون سمپل ٿي ٺاهيان، پوء وري جيڪا ٻي وڃڻي ٺاهيندس نه، پوء ان جو طريقو آئون توهان کي ڏيکاريندس. سڄو سمپل طريقو آهي، اگر توهان کي اچي ٿو ته صحيح آهي، سٺي ڳالهه آهي، اگر جيڪو توهان کي نٿو اچي، توهان برگر ڇوڪريون آهيو، ڇوڪرا آهيو، ته پوء توهان کي هي وڊيو ڪم ايندو. هي ڪپڙو کڻي هن کي ورائڻو آهي جيئن پاڻ هنيو هن کي هتان هيئن ڪري ورائي پوئين سائيڊ کان به هيئن ورائي پوء هتان رڳو سبڻو آهي سولو ئي سولو. ادي تنهنجو اڃا ٺهيو ڪونه ٺهيو. ادي ٺهي ويو ڏس ٺاهي اٿم ڏس هي فائنل لڪ اٿئي ڏس ڪو عيب يا ڪجهه هجيس ته مونکي ٻڌاء. نه نه ماشاءالله سٺي ٺاهي آهي صفائي سان ڪو. هاڻي انعام ڏي ڀيڻ کي. هتان وري سڳو ڪڍي ڪم خراب ڪري ڇڏيان. انعام ڏي ڀيڻ کي. انعام ته اچي وٺ. آئون جهالر واري ٺاهيان ها نه برف آئون جهالر واري ٺاهيان ها پر جهالر واري ڏسڻ ۾ سٺي ٿي لڳي پر اچي جلال الدين محمد اڪبر پر ان ۾ واهه ڪونه ٿي لڳي هن ۾ واهه سٺي لڳندي هن ۾ واهه سٺي لڳندي صحيح آهي نه. ها سٺو پيو لڳي وي آء پي ڪم وي آء پي ڪيو نظر نه لڳي وري ونجهڻي کي. ها ايڏي محنت ڪئي اٿم وڊيو کي لائڪ ڪجو ٺيڪ آهي ملون ٿا ٻي وڊيو ۾. ڪونهي تنهنجو حال. الله حافظ.